sat vafi kulesa in sat lelevan nahar valiyan vahafizan va gaidan va nasiran va dalilan vahin atat uske nahu varza katun va tumte yahu fiha tavila ya rabba muhammadin va ale muhammad salli ala muhammadin va ale muhammad واجل فرج آل محمد جی سلوات تو اہل ہی نہیں تجھے سوغات کیا ملے اللہ تم سلامت رکھ ماں حسین بھی راضی ہو جاوے بانیان مجلس بھائیان دی مالک بیوٹی محنت قبول فرما یہ بھی میرا اپنا وطن ہے مالک تم سلامت رکھ پاک بی بی نظر پر تو محفوظ فرما کہے آمین نہیں پیادے مولا آمین آکھن دی توفیق عطا فرما بسم اللہ یاد رکھنا جڑی دعا قابل قبول نہیں ہوندی حسین دی مجلس وچ ہو جاندی اس واسطے کوشش کرنی ہے ذکر وچ آمین ضرور رکھنی ماں حسین دی تنوں کسے دا محتاج نہ کرے تو اہل ہی نہیں تجھے سوغات کیا ملے پتھر ہے دل تیرا ذوق کرامات کیا ملے پھر سوڑ تو اہل ہی نہیں تجھے سوغات کیا ملے پتھر ہے دل تیرا ذوق کرامات کیا ملے مولا علی سے مانگ مختار کل ہیں وہ منگتوں سے مانگتا ہے تو خیرات کیا ملے کیا بات ہے یار حیدر یہ پرانے عزدار ماں دی گود چشیہ نمی شیعہ دی بات نہیں جیڑا ماں دی گود چشیہ اگلی ستر کم از کم ہر بندی دی نہیں لیکن جیڑا سمجھے گا دعا گا اس دن چوتھی ستر تے جیڑا نہ بولیا آپ لب لینم کڑی تکلیف ہے ہاں سچی بات بات رہے ہیں ان کی پیشانی پہ بوسے دو گلے لگ جاؤ سن کے جو نام علی شاد ہوا کرتے ہیں آلِ اطہار کے دشمن سے اس طرح کرو پرہیز جیسے بھیگے ہوئے کتے سے بچا کرتے محمد بڑھ جاتی کرنا جیڑے آپ اکے بڑھنا سوال بلا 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 تاکی تاردار کلیم در سلام اللہ علیہ وسلم یاد ایک سکتہ اور سنائی آئی ہے عباس نام دوسرا ناد علی کا ہے کیا بات ہے یا امام حسین علیہ السلام نے پاک امت میں کسی نہ موت حاجنا کیا ایتی آؤ سامنا میں مرنا پڑے گا کسی تھی راض نہیں ہونے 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 آجو آجو گبرات نہیں کہ دینا امام حسین دی امہ راضی ہوئے گی شہزادے دا حکم ہے حاضری واجب نہیں ہوچے بھائی اور میرے خیال نہ کہ میری ساری نوکری بھی 22 سال دی نوکری تھی مشکل حالات اچھ میں تقریباً ڈیڑھ گھنٹے اچھ میں پہنچے کیتی تا بڑی معذرت ہی منی کسی نے پڑھ لینے تھوڑا جا حوصلہ بھی کر اللہ تعالیٰ زندگی دے
اچھا پڑھیے کسی دا لیکن ایک بات بالے کرنا چاہ رہے ہیں فرمان سنو نا میرے مولا دا باو جی تشریف فرمان مولا دی موجودگی وچ فرمان سمجھو گے تے بعد مینوں آکھنا نہیں پے گا کوئی بولے میرے مولا فرمیندے تیرے گھر بیٹا پیدا ہوے دو گام ساڈی مرضی دے کر ہاتھ کھولے بادشاہ کڑے فرمایا میرا فرات دا پانی لے گا فرات دا پانی نہیں خاک شفا حل کریں اپنے بیٹے نوں گھٹی دے دے سائلہ دا بادشاہ فرات دا پانی بھی لے لیا خاک شفا حل بھی کر لئی بچے نوں گھٹی بھی دتی کوئی نتیجہ نکلے گا تمام جہاں دیاں خوشیاں مولا دے چہرے تے آئیاں بادشاہ فرمایا نتیجہ نکلے گا حسین نوں سوچے گا نہیں علی نوں بھونکے گا نہیں مہربانی جے ہاتھ اٹھیا ہے داری کیا بات ہے کوشش کرنا ہے داری یار اس دا مطلب ہے جڑا مرشد حسین نو سوچدا ہے بادشاہ علی نو بھونکدا ہے اودی گھٹی چ مسئلہ ہے او جی فرمان ہور سنانا ترے چار بندے سر ہلارن مولا شفا دے وے سر ہلانا بیماری ہے بولنا عبادت ہے علی فرمان نے بولو تاکہ پہچانے جاؤ ویسے بھی جدوں مجلس وچ آیا کر رج کے بولیا کر گج بج کے بولیا کر کھاد نہ ہوے فصل خراب ہوندی علی نہ ہوے نسل خراب ہو جاندی تیرا ایک مزاج ہے تیرا ایک معیار ہے تیرا حق بن دے ذکر وچ بیٹھ کے بولیا کر سر نہیں ہلانا دنیا دے کسے ڈاکٹر نو پوچھ لے سر ہلانا بیماری ہے مرشد علی فرمان میرا مرن والا میری ترے گلاں ترے مقام تے یاد رکھ بادشاہ کریاں فرمایا پہلی گل کلر علی زمین وچ بیج نہ سٹی کیوں مولا فرمایا ضائع ہو جائے گا دوسری بات علی فرمان نے سورج دے سامنے چراغ نہ جلائی کیوں مولا فرمایا بندے آنکھاں کے پاگل ہے کملے جھلے اگر لائف چل رہی ہے کیمرہ موڑ موڑ اس کا بندے نے مدھے تے فوکس کر پتہ نہ لگے گو پیرا دے بندہ سر ہلا کے لگے ذکر چایا لنگر واسطے ذکر واسطے تے آیا ہی کوئی نہ میں بات کر کے جا رہا تیسری بات علی فرمایا نے کمر دی اکن نہ تے یاد رکھی کمینے بندے نو میرے فضائل نہ سنائی کمینہ کیا جانے علی کون ہے جڑا بول سکتا ہے حق چاہے دری کی
किसा काबा हूं। हक रखे उस बंदे मेरा जड़ा इस गल का नहीं कोई ऐ अबू जहल के नमक खारो मैं हदीस बच्चे ने कंट्रोल कर मैं हदीस से किसा काबा हूं मैं हदीस से किसा काबा हूं तुम जिसे मैं पहले पूछदा अगर आखो तो शेर पढ़ा वरना बदल देवा मैंने शौक नहीं लफ्ज़ लाया करन दा तेरे मिजाज की एक बात करा तू दस दे मेरे आने का मकसद पूरा हो जाए अगर औखी गल वसूल करे बिस्तर ते बैठ के दुआ करे मेरे आने का मकसद पूरा हो जाए उन आखे बतूल मस्तूर दरबार बतूल मस्तूर दरबार जिगर ते हाथ रख मैं शेर पढ़ा शेर फरमाया तुमने समझा के बस बतूल हो मैं बुरका पहले हुए मसूल बुरका पहले हुए रसूल मैं चलो बुजुर्ग दुआ करो जवान मत रगड़े सैन फरमाया मेरे हाथों में मेरे हाथों में कुल की नब्ज़े हैं मैं ही कुरान रब का लहजा कितने मंगते गली किए नहीं हूं मैं क्या हूं दो
قصیدے جان بوجھ کے بچائیاں او ہن پڑھن لگا سین فرمایا حیثیت باغ کی بھلا کیا ہے میں تو عرش اولا کی ملکہ نو لاکھ کشا پیر کی بیٹی نے کہا ہے آج پہلی باری زندگی جائے سبدر میں فرمیس اللہ زندگی تندرستی دے حسین علیہ السلام نے چار سال دی بیٹی دا خطبہ پوری دنیا چھ پوری دنیا چھ لکھا انعام دیتے ہیں امام حسین دا صدقہ لوگ لکھا دعاواں دیتی ہیں لیکن بی بی اور میں پہلے دس جاواں سائم چشتی فیصل آباد علیہ بابا جی انہوں نے بیٹے کتاب لکھی خطبہ معصومہ وہ کتاب قصیدے چھ پڑھ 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 دل ہوئے پئی پیسے خرچے کتاب لوے پڑھے پھر میں نے پوچھ صحیح کہ پڑھی قصیدہ نو لاکھ کشا پیر کی بیٹی نے کہا ہے میں جو بھی کہوں اس پہ خدا بند گواہ ہے چاچا یا تو منداد سے یا میں تم سناواں گا یا اے سارے بولن گے سین فرمایا ہم عظمت و توقیر کے مسجود ہیں واللہ جس شہر میں رہتے ہیں وہی شہر مولا وقت بلندوں نہیں ہم عظمت و توقیر کے مسجود ہیں واللہ جس شہر میں رہتے ہیں وہی شہر مولا ہے کفر ہمارے کسی دشمن سے تولا مشہور ہے نبیوں میں ہمارا ہی مصلہ من ویک من ویک من ویک من ویک سر فرمایا قرآن ہے محمد کا مجلہ ہم جس کا کہے دنیا اسے مان لے اللہ سید میں جتھے تک کے قصیدہ پڑھیا ہے میں نے بھی لگتا ہے کہ سیٹ میں چھٹی دے آیا ہے تو اس واسطے عیدہ دینے تے نعرہ تا مارو جا نعرہ آئے آؤ جی اچھا میں پڑھ دینا میں نا جی کل آخری مجلس تقریبا سرہ سے 11 بجے دی رات گزری رات 11 بجے آخری ممبر پاک کو نوکری ادا کر کے نکلے تو میں میرے شاگرد آ کے استاد جی کتے فوج وچ بھرتی ہو گئے لیکن نوکری جو ہی لکھی تھوڑی نوکری ہو گئی بات مکمل کرا تے ہن شیر مکمل کرا سین فرمایا ہم عظمت و توقیر کے مسجود ہیں واللہ جس شہر میں رہتے ہیں وہی شہر مولا ہے کفر ہمارے کسی دشمن سے تولا قرآن ہے ہم آل محمد کا مجلہ مشہور ہے نبیوں میں ہمارا ہی مصلی ہم جس کا کہیں دنیا اسے مان لے اللہ ورنہ کوئی اللہ بھی ہے یہ کس کو پتا ہے میں شیر قصیدے دا پڑھ کے بندے چھوڑ دا ہونا بھی رونق کتے کتے
تکلیف کتے کتے پتہ لگ جاندا ہے ہاں روز فیس ریڈنگ ہے بھائی اسی بھی چیز جاننے ہیں تسی تانوں جاندے ہو تے تانوں جاننا میری بات سمجھنا انہاں کیا 9 لاکھ چ بندہ بولیا سکے بی بی ساڈے متھے تے محراب اسی نمازاں تاں پڑھیاں اللہ راضی ہو سی سین فرمایا اللہ راضی کر دے ہو انہاں کہا جی سین فرمایا نماز کیندی پڑھ دے انہاں کہا اللہ دی سین فرمایا اے کیا ہے انہاں کہا محراب سین فرمایا نماز دا محراب انہاں کہا جی بالکل عبادت دا محراب ہے سین فرمایا کیوں پڑھتے ہو نماز انہاں کہا معاشر دے میدان وچ بخشش ہو جاوے سین فرمایا ہم جانتے ہیں راز سبھی روز ازل کے سارا قصیدہ سید ایک پاس ہے اس قصیدے دے وچ شعر دا ایک لفظ ہے جڑا مینوں زندگی تو پیارا ہے پھر جدوں کدے حاضر ہویا مینوں یاد کرانا تو امام حسین دی جنگ سناواں کربلا دے میدان وچ مینوں ویکھنا اکبر دا بابا مینوں ویکھنا جی اے حسین علیہ السلام دی 4 سال دی بیٹی سامنے کھڑے ہو کے سین فرمایا ہم جانتے ہیں سر کنٹرول کرنا سین فرمایا ہم جانتے ہیں راز سبھی روز ازل کے ہم مالک مختار ہیں توحید محل کے لو سن لو ہمارا کیمرہ موڑی سنیا لو سن لو ہماری یہ فضیلت بھی سنبھل کے آدم بھی یہاں مانگنے آتا رہا چل کے میرا بہتب سب کی جبی پر جو مل کے وہ سفر میرے بابا کی نالیل سے ہل کے اگلی گل بھی کرام سین فرمایا میرا بہتب سب کی جبی پر جو مل کے وہ سب میرے بابا کی نالین سے ہل کے ہم جس میں نہیں ہیں اس عبادت کی سزا ہے ہم جس میں نہیں اس عبادت کی سزا ہے 9 لاکھ کو شبیر کی بیٹی نے کہا ہے ساری مجلس مقلی پتر تو ہاتھ ہی نہیں کھولے آپ میرے بارے اینج کر لے بھائی بولنا اینج کری جائے اللہ بھلا بھلا ایک قصیدہ دے صدر ہور پڑی ہے جس واسطے قصیدہ پڑے میں اللہ درجات مان کرے میں کہہ در بار بار یاد ہے تو میں سنایا کر تو میں تین سنایا کر پتھر ہو سکے پتھر رکھو پتھر بولے گا میں کہنا ایڈے بڑے دعوے میرے نال نہ کیتے گراج ہوئے ماں نہیں میرا میں کہنا یار ایڈے بڑے دعوے میرے نال نہ کرے کرو سکنا سید واقع پتھر رکھ ذکر بادشاہ دا شیر پہ پڑھتا شیر وچ لفظ آ رہے بانٹ بانٹ مانے تقسیم انہاں کہ جے سارے ہر چیز تے اختیار ہے پھر کربلا آئے کیوں اے میری منت ہے لمبا سفر کیتا تیری زیارت واسطے پھر سفر کرنا ہے دعا تیری تے سائے تلے حق میرا تو نہ رکھی میں تیرے حوالے بات کرا انہاں کہ کربلا آئے کیوں بانٹ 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 سین فرمایا ہم اس کی رضا بن کے رضا بانٹ رہے ہیں الگ بابا سین فرمایا ہم اس کی رضا بن کے رضا بانٹ رہے ہیں اگلی گل میں حوصلہ پڑھا تے انجن کراں گے اپنے اپنے داد دے تے دل ہم اس کی رضا بن کے رضا بانٹ رہے ہیں مٹی سے بھی دنیا میں شفا بانٹ رہے ہیں گالی میں لنگے پھر دعا ہونے گیا ہاں تجھے بولو ہے دری فرمایا ہم اس کی رضا بن کے رضا بانٹ رہے ہیں مٹی سے بھی دنیا میں شفا بانٹ رہے ہیں ان بندے نو گرمی لگ دی یہ تے بندہ انج کر دے نا سین فرمایا یاد رکھنا ہم پرچم غازی سے ہوا بانٹ رہے ہیں ہم پرچم غازی ہم پرچم غازی سے ہوا بانٹ رہے ہیں دشمن کے سہن میں بھی غزا بانٹ رہے ہیں بس بڑے لائے اے بھی بطول زخمی عید دیڑے دنیا جہر بندہ زمین لینے میں گھر بڑھاوا شبیر زمین لیے میں اکبر دفناوا منت میں نہیں کرنی منت کران تو رو میں پھر کوئی کمال نہیں میں
جملہ کان تیری اکھو سے پھر تو ازادار ہے منت کر کروان دے رواج نہیں ہے ازادار نہ منت کر کروائے نہیں جاندا تو ازادار ہے تیری جُتی دی دھون میرے سر دتا ہے میں دو جملے اکھنا چاہنا جڑا حکم بار بار منبر تے بھائیاں آکھیا کہ او میں پڑھساں لیکن میرا دل لے میں اکثر ہو رکھ ہر ویلے روندے رہے اس ویڑے چ جڑا آیا رونا جے عید آئی نہ روایا جے کوئی جوانی چڑھیا نہ روایا ایک گل میں ہن دی کر جاواں عید آئی کل کل دل جڑا گزریا ہے کوشش کیتی ہر بھرا وس لگدے ہیں بھیڑ دے سر تے ہاتھ رکھن پہنچے امیر بھرا بھیڑ دے گھر جاوے بھیڑ پوچھے خیریاں بھرا کھیر دے بنایا بھیڑا دی ایتھے عید نہ دے میرے سارے کٹھے ہون دے درمیان وچ باوی مینوں عید دیوے پتہ لگے میرے بھرا سونا وسدے گوپرا لیا جی دے غریب بھرا بھیڑ دے گھر جاوے بھیڑا دی تو عید نہ دے تیرے نکے نکے بالن میری اوکھے سوکھے نبھوے جی جڑی بھیڑ بھرا تو عید نہیں لیندی اس بھیڑ دا آخری ویلا ہوئے بھرا نو ادی کچھ کر مینوں کفر ضرور پوا رو رو تیری مرضی ہے شام دا زندہ نے ایک بھیڑ بھرا نو پیا دی رات نہ رو میں کوئی کفن منگی ہے دیا سجاد اسے چولے دفنا میں غریب جی بابا روحانیت علی مجلس ہر پاسے ہائے دی آواز بسم اللہ کرا میں پھر آگ دینا بھیڑا دی رات نہ رو میں کوئی کفن منگی ہے ادی اسے چولے دفنا میں آؤ میں غریب دی دنیا بسم اللہ کرا آدھی سجاد تو رت نہ رو اس بازار وچ تو مر گیا تینو کون چیزی میں مر گئی من تے چالس ہے تو مر گیا تینو چاون والا کوئی نہیں ساڈے ہاتھ رُدے ہوئے کیونکہ خطبہ بی بی دا پڑھے بسم اللہ کر امیر بھرا بھیڑ دے گھر آوے بھیڑ پوچھے خیریاں بھرا کئی دے بنایا وکھریاں بلا کے دی ایتھے نہیں ساورے کٹھے ہون دے درمیان وچ باویں مینوں عید وی انہاں نوں پتہ لگے میرے بھرا کیڈا سونا وسدے غریب بھرا بھیڑ دے گھر جاوے بھیڑا دی تو عید نہ دے تیرے نکے نکے بالن میری اوکھے سوکھے نب ویسی جڑی بھیڑ بھرا تو عید نہیں لیندی اسے بھیڑ دا آخری ویلا ہوئے بھرا نو ادی کچھ کر تینو عید معاف کیتیاں نہیں مینوں کفن ضرور پوا شام دا زندہ نے ایک بھیڑ بھرا نو پیا دی تو نہ رو میں کوئی کفن منگی ہے ادی اسے چولے دفنا میں غریب لمان لمان حوصلہ سنا حوصلہ حوصلہ سنا حوصلہ ادی ودی سجاد رت نہ رو میں کوئی کفن منگی ہے بابا جی میری گواہی دینا بیگم بھائی روح پرواز ہو جائے جسم نو نہیں پتہ ہوندا امیر بھرا بھیڑ دے گھر جاوے بھیڑ پوچھے خیریاں بھرا کی دے بنایا دی وکھرے بو بھرا نو وکھرے کر کے ہتھ بن کے دی تے نہ دیوی انہاں نو کٹیا ہون دے درمیان انہاں دے سامنے مینوں عید دے انہاں نو پتہ لگے وسدے پیکے غریب بھرا جاوے وکھریاں کر کے ہاتھ بن کے دیے تو عید نہ دے تیرے نکے نکے بالن تو آپ غریب ہے جڑی بھیڑ بھرا تو عید نہیں لینی اسے بھرا نو علی عید معاف کیتی آئی مینوں کفل ضرور پوا شام دا زندہ نے ایک بھیڑ رو کے پیا دیے رات نہ رو میں کوئی کفن منگی ہے
ਅਦੀਏ ਸਜਾ ਦੁਸੇ ਚੋਲੇ ਦਫਨਾ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਜੇ ਆਈ ਹੈ ਤੇ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਤੁਸੀਂ ਭਾਈ ਦੀ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ ਸੁਣੀ ਮੇਰੇ ਤੱਕ ਜੁਮਲਾ ਪਹੁੰਚਵਾ ਦੀ ਇਹਨਾਂ ਦੇ ਵਰਲਹਾ ਨਾ ਕਫਨ ਪਵਾ ਮੈਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਮੈਂ ਕਬਰ ਚ ਰੋ ਲਵਾਂ ਸਜਾਦ ਮੈਂ ਜਿੱਥੇ ਰੋਂਦੀ ਆਂ ਮੈਨੂੰ ਮਰੇ ਦੇ ਸਾਈਂ ਕੰਡਾ ਇਸ ਵਾਸਤੇ ਰਿਆਂ ਗਰਮੀ ਬੜੀ ਹੈ ਮਜਲਿਸ ਮੈਂ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦੀ ਪੜ੍ਹ ਲਈ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਅੱਖ ਵਸਤੀ ਮੈਂ ਜਿਸ ਪਾਸੇ ਵੇਖਿਆ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ ਜਿਹੜਾ ਹਾਏ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ ਉਹਦੀ ਅੱਖਾਂ ਵਸਦੀਆਂ ਪਈਆਂ ਜਿਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਨਹੀਂ ਵਸੀਆਂ ਉਹਦੇ ਮੂੰਹ ਚੋਂ ਹਾਏ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਕਈ ਐਸੇ ਮਾਤਮੀ ਜਿਹੜੇ ਸਿਰ ਦਾ ਪੁਰਸਾ ਦੇ ਰਹੇ ਕੋਈ ਮੂੰਹ ਦਾ ਪੁਰਸਾ ਦੇ ਰਹੇ ਮੈਂ ਜੁਮਲਾ ਆਖਾਂ ਨਾ ਹੋਵੇ ਸ਼ਾਮ ਨਾ ਰੁੱਲਣ ਵਾਲੀ ਦੀਆਂ ਦੀਆਂ ਦੁਨੀਆਂ 'ਚ ਐਸਾ ਮੁਲਕ ਹੈ ਜਿਹਨੂੰ ਚਿੱਟੇ ਦਿਨ ਵੀ ਲੋਕ ਆ ਦਿਨ ਸ਼ਾਮ ਉਲਮਾਏ ਦੀਨ ਵਿੱਚ ਖਤੀਬੋ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮੌਜੂਦਗੀ 'ਚ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਆਖਣ ਲੱਗਾ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਇਸ ਗੱਲ ਦਾ ਪਤਾ ਲੇਕਿਨ ਤੁਹਾਡੀ ਗਵਾਹੀ 'ਚ ਰੂਹ ਪਰਵਾਜ਼ ਹੋ ਜਾਏ ਜਿਸਮ ਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਹੁੰਦਾ ਸਰਦੀ ਹੈ ਜਾਂ ਗਰਮੀ ਧੀ ਦੀ ਕਫੀਅਤ ਕਿਹੜੀ ਹੋਵੇ ਪਿਓ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਹੋਵੇ ਮਈਤ ਹੋਵੇ ਗਰਮੀ ਦਾ ਮੌਸਮ ਹੋਵੇ ਪੱਖੀ ਲੈ ਕੇ ਖੜੀ ਹੋ ਜਾਂਦੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਆਦੀ ਪਿੱਛੇ ਹਟ ਜਾਓ ਮਤਾ ਗਰਮੀ ਲੱਗਦੀ ਪਈ ਹੋਵੇ ਸਰਦੀ ਦਾ ਮੌਸਮ ਹੋਵੇ ਕੰਬਲ ਚਾ ਕੇ ਪਿਓ ਤੇ ਮਈਤ ਦੇਸੀ ਆਦੀ ਮਤਾ ਸਰਦੀ ਲੱਗਦੀ ਪਈ ਹੋਵੇ ਤੁਸੀਂ ਮਾਤਮ ਤੇ ਜੋੜੇ ਹੋ ਤਾਂ ਮੈਂ ਲਫ਼ਜ਼ ਆਗਾ ਧੀ ਦੀ ਕਫੀਅਤ ਕੋਈ ਨਹੀਂ ਸਮਝ ਸਕਦਾ ਮੈਂ ਪਿਆਰ ਦਾ ਧੀ ਪੁੱਛਦੀ ਏ ਪਿਓ ਦਾ ਮੈਨੂੰ ਦੱਸਦਾ ਸਹੀ ਤੇਰੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਅੱਗੋਂ ਆਵਾ ਇਸ ਪਾਸੇ ਧਿਆਨ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚਾਚਾ ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦਾ ਦੁੱਖ ਪੜਨਾ ਚੰਦੇ ਵਾਲੇ ਪਹਿਲੇ ਮੈਂ ਕਵੈਣ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਬੀਬੀ ਦਾ ਧੀ ਪੁੱਛਦੀ ਏ ਪਿਓ ਦੇ ਮਈਤ ਉਤੇ ਭਾਵੇਂ ਜੀਂਦੀਆਂ ਹੋਣ ਮਾਵਾਂ ਮੈਨੂੰ ਦੱਸਦਾ ਸਹੀ ਤੇਰੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਅਗਵਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦਾ ਇੱਕ ਦੁੱਖ ਪੜਨਾ ਚਾਹਨਾ ਚਾਹੁੰਦੇ ਵਾਲੇ ਪਹਿਲੇ ਵਹਿਣ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਵੀ ਔਲਾਦਨ ਮਾਲਿਕ ਔਲਾਦਨ ਰੀਨਾ ਤਾਂ ਫਰਮਾਵੇ ਝੋਲੀ ਚਾਹ ਕੇ ਦੁਆਏ ਇੱਕ ਮੇਰੀ ਅਪੀਲ ਹੈ ਪਹਿਲੇ ਧੀ ਮੰਗਿਆ ਘਰ ਧੀ ਕਿਉਂ ਮੰਗਿਆ ਘਰ ਘਰ 'ਚ ਧੀ ਹੋਵੇ ਬੰਦੇ ਦੀ ਗੈਰਤ ਦਾ ਪਤਾ ਲੱਗਦਾ ਜਦੋਂ ਧੀ ਹੋਵੇ ਫਿਰ ਪੁੱਤਰ ਲਾਜ਼ਮੀ ਮੰਗਿਆ ਕਰ ਅੱਲਾ ਪੁੱਤਰ ਦਿੰਦਾ ਹੈ ਕਿਉਂਕਿ ਉਹ ਜਾਣਦਾ ਹੈ ਜਿਹਦੇ ਜਿਸ ਬਹਿਣ ਦਾ ਵਿਰਾਹ ਨਾ ਹੋਵੇ ਲੋਕ ਉਹਨੂੰ ਵਿਹੜੇ 'ਚ ਮਾਰ ਦਿੰਦੇ ਵੱਖਰੇ ਵੱਖਰੇ ਹੁਕਮ ਪਾਕ ਸਈਦ ਦਾ ਪੜ੍ਹਨਾ ਅੱਛਾ ਚਲੋ ਪਾਕ ਸਈਦ ਦਾ ਪੜ੍ਹ ਦੇਣਾ ਰੁੱਖ ਬਦਲਦਾ ਜਿਹਦਾ ਬਾਰ ਬਾਰ ਹੁਕਮ ਪੇ ਦਿੰਦੇ ਉਹ ਦਾਦੀ ਏ ਜਿਹਦੀ ਗੱਲ ਪਿਆ ਕਰਦਾ ਸਈਦਾ ਦਾ ਉਹ ਪੋਤਰੀ ਏ ਹਾਈ ਉਹ ਵੀ ਜ਼ਖਮੀ ਹਾਈ ਇਹ ਵੀ ਜ਼ਖਮੀ ਬੀਬੀਆ ਦੀ ਆਲੀ ਅਰਮਾਨ ਨੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਾਰਿਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਸਾਰਿਆਂ ਹਾਏ ਨਹੀਂ ਕੀਤੀ ਮੈਂ ਪਹਿਲੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਅਕਸਰ ਪਿੱਛੇ ਐਸੀ ਜਗ੍ਹਾ ਆਈਆਂ ਮੈਂ ਮੈਂਬਰ ਛੋੜ ਸਕਦਾ ਲੇਕਿਨ ਤੇਰੀ ਮੁਹੱਬਤ 'ਚ ਬਾਤ ਮੁਕੰਮਲ ਕਰ ਰਿਹਾ ਬੀਬੀਆ ਦੀ ਆਲੀ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਾਰਿਆ ਬੀਬੀਆ ਦੀ ਆਲੀ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਇਤਨਾ ਉੱਚੀ ਬੋਲੇ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਡਰ ਗਈਆਂ
ਬੀਬੀਆਂ ਦੀ ਯਾਲੀ ਕਰਮਾਨ ਹੋ ਰੇ ਮੈਂ ਮਾਤਮੀ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਸਯਦਾ ਦਮਤਵੇਂ ਪੜਨ ਦੀ ਲੋੜ ਨਾ ਪਵੇ ਮੈਂ ਇਥੇ ਸਲਾਮ ਕਰ ਜਾਵਾਂ ਬੀਬੀਆਂ ਦੀ ਯਾਲੀ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬਵਾਲੀ ਸਾਹਮਣੇ ਆਇਆ ਬੀਬੀਆਂ ਦੀ ਯਾਲੀ ਕਰਮਾਨ ਹੈ ਜਿਹੜਾ ਮਾਸ਼ਰ ਸੇ ਨਹੀਂ ਭੁੱਲਣਾ ਅਲੀ ਫਰਮਾਇਆ ਕਿਹੜਾ ਰਵਾਲ ਬੀਬੀਆਂ ਦੀ ਮੈਨੂੰ ਨਾ ਲੋਗਾ ਮਾਰਿਆ ਜਿਹੜੇ ਮੇਰੀ ਮਾਂ ਦੇ ਮਖਰੂਜ਼ਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਮੇਰੀ ਮਾਂ ਤੂੰ ਕਰਦੇ ਮਾਫ ਕਰਾਏ ਚਿੱਟੇ ਦਿਨ ਮੈਨੂੰ ਮਾਰਿਆ ਮੈਂ ਆਦੀ ਰਹੀ ਆ ਖਦੀਜਾ ਦੀ ਬਾਰ ਬਾਰ ਕਿਸੇ ਪਾਸੇ ਮੋਮਨ ਇਸ਼ਾਰਾ ਕਰਨ ਮੈਂ ਛੋਟੀ ਸਹਿਣੀ ਸੁਣਾ ਅੱਧੇ ਮੋਮਨ ਇਸ਼ਾਰਾ ਕਰਨ ਵੱਡੀ ਸਹਿਣ ਸੁਣਾ ਅੱਛਾ ਮੈਂ ਛੋਟੀ ਸੈਂਡ ਪੜਦਾ ਹੁਣ ਬਸ ਮਿਹਰਬਾਨੀ ਸਾਥ ਦੇਣਾ ਹਰ ਵੇਲੇ ਰੋਂਦੀ ਆਈ ਕਹਿ ਮਿਲਿਆ ਦੀ ਬਾਬਾ ਤੇਰੇ ਕਾਤਲਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਠੰਡਾ ਪਾਣੀ ਪੀਂਦੀਆਂ ਬੀਬੀ ਆਦੀ ਬਾਬਾ ਪਾਣੀ ਮੰਗਾ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਹੈਵਾਨਾਂ ਨੂੰ ਦਿੰਦੇ ਆਦੀ ਬਾਬਾ ਅਗਰ ਹੈਵਾਨਾਂ ਤੋਂ ਬਚ ਜਾਏ ਮੇਰੇ ਵੇਦਿਆਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੱਟ ਦਿੰਦੇ ਨੇ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਆਦੀ ਬਾਬਾ ਪਾਣੀ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਮੰਗਦੀ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਸਜਾ ਤੇ ਜ਼ੰਜੀਰ ਠਾਰਾ ਅਦੀ ਬਾਬਾ ਸਾਰੇ ਰਾਮ ਬਾਣ ਛਾਂ ਤੇ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਧੁੱਪ ਤੇ ਖੜੇ ਰਹਿੰਦੇ ਨੇ ਮਾਤਮੀ ਨਾਲ ਮੇਰੀ ਗੱਲ ਹੈ ਚਾਚਾ ਸੱਤਰ ਜੁਮਲਾ ਨਾ ਦਾ ਵੱਲਾ ਮੈਂ ਰੁੱਖ ਨਾ ਬਦਲਦਾ ਐਸੇ ਵੇਣ ਕਰਦੀ ਆਈ ਨਗਰੀ ਹੱਲਿਆ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦਣ ਗੁਜ਼ਰ ਫਰਬਾਸ ਗੁੰਦਲ ਮਰਹੂਮ ਦੇ ਸਿਆਲਕੋਟ ਤੇ ਫਿਰਦਾ ਮੁੰਨਾ ਮੇਰੇ ਬਾਦ ਪੜਨਾ ਮੈਨੂੰ ਆਦਾ ਸਯਦਾ ਦਾ ਸ਼ਾਮ ਦੇ ਜ਼ਿੰਦਾਂ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਰੋਂਦੀ ਆਈ ਆ ਆਦੀ ਆਈ ਬਾਬਾ ਅੱਖਾਂ ਖੋਲ ਤੇਰੇ ਕੱਪੜੇ ਅਰਸ਼ਾਂ ਤੂੰ ਆਏ ਮੇਰੇ ਚੋਲੇ ਨੂੰ ਆਗ ਲੱਗ ਗਈ ਆਦੀ ਬਾਬਾ ਅੱਖਾਂ ਖੋਲ ਮੇਰਾ ਚੋਲਾ ਮਾਤਮ ਨਹੀਂ ਕਰਦਾ ਯਾਰ ਹੌਸਲਾ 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 ਅਦੀ ਬਾਬਾ ਤੂੰ ਜਬਰੀਲ ਦੇ ਪਰਾਂ ਤੇ ਸਮੁੰਦਰ ਹੀ ਹੈ ਮੇਰਾ ਬਿਸਤਰ ਵੇਖ ਆਓ ਜੀ ਤੁਸੀਂ ਗਵਾਹੀ ਦੱਸੋ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਤੇ ਭਾਈ ਦਾ ਗਮ ਦੁੱਖਾਂ ਚ ਐਸੀਆਂ ਐਸੀਆਂ ਬਾਤਾਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬੰਦਾ ਦਰਖਤ ਨੂੰ ਸੁਣਾਵੇ ਉਹਦੇ ਚੋਂ ਪਾਣੀ ਆ ਜਾਂਦਾ ਮੁਹੰਮਦ ਇਸ ਵੇੜੇ ਦੀ ਹਰ ਮਸਤੂਰ ਨੂੰ ਇਤਨਾ ਕੁ ਮਾਰਿਆ ਹੈ ਲੇਕਿਨ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦਾ ਦੋਖਾ ਜੇ ਕਵੈਣ ਪੜਦਾ ਬਾਜੀ ਰਾਤ ਜ਼ਖਮੀ ਵੇਖੇ ਮਾਤਮੀ ਮੈਂ ਇਸ ਵੈਣ ਤੇ ਕੱਲ ਦੇ ਦਿਨ ਜਿਤਨੀਆਂ ਮਜਲ ਸਾਂਪਣੀਆਂ ਹੁਕਮ ਆਈ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦਾ ਵੈਣ ਸੁਣਾ ਜਿਗਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਗਰਮੀ ਵੀ ਬੜੀ ਏ ਔਰ ਗਰਮੀ ਦੇ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦਾ ਵੈਣ ਮੇਰਾ ਦਿਲ ਤੇਰੇ ਤੱਕ ਪਹੁੰਚੇ ਤੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਕਿਹੜੀ ਗਰਮੀ ਚ ਆਈ ਉਹ ਮੌਸਮ ਕੈਸਾ ਹੋ ਜਾ ਕਿਹੜੀ ਤੰਗ ਆਈ ਜਿੱਥੇ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਰਾਂਦੀ ਆਈ ਐਸੇ ਵੇਣ ਕਰੇ ਆਖਿਆ ਬਾਬਾ ਅੱਖਾਂ ਖੋਲ ਮੈਂ ਲੁੱਟੀ ਗਈ ਆ ਅਦੀ ਬਾਬਾ ਅੱਖਾਂ ਖੋਲ ਮੇਰੇ ਮਾਣ ਮੁੱਕ ਗਏ ਇਮਾਮ ਸਰ ਲੈ ਕੇ ਤੁਰ ਪਿਆ ਨਹੀਂ ਫਿਰਦਾ ਸਰ ਮਿਲਿਆ ਕਿਵੇਂ ਜ਼ਿੰਦਾ ਹੁੰਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਇਆ ਅੱਖਾਂ ਮਾਰ ਕੇ ਜਨ ਮਾਸੂਮਾ ਬਾਬਾ ਮਿਲਣ ਆਇਆ ਈ ਤਰੇ ਵਾਰੀ ਬੁਲਾਇਆ ਗੋਪੇ ਲਾ ਲਿਓ ਮੇਰੀ ਸੈਨ ਉੱਠੀ ਉੱਠ ਕੇ ਜਾਣ ਪਈ ਏ ਸਯਦਾ ਦਾ ਰੋਜ਼ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰਦੀ ਰਹੀ ਏ ਅੱਜ ਬਾਬਾ ਮਿਲਣ ਆਇਆ ਉੱਠਦੀ ਕਿਉਂ ਨਾ ਅੱਖਾਂ ਮਾਰ ਕੇ ਦੀ ਸਜਾਦ ਸੱਚ ਪੁੱਛਦਾ ਏ ਮੇਰੀ ਤਾਕਤ ਮੁੱਕ ਗਈ ਏ ਸਜਾਦ ਮੈਂ ਉੱਠ ਨਹੀਂ ਸਕਦੀ ਪਿਆ ਦਾ ਸਰ ਚਾਚਾ ਸਰਦਰ ਸਾਹਮਣੇ ਆਇਆ ਇਹਨਾਂ ਦੀ ਵੀ ਕਿਸਮਤ ਤੇ ਮੇਰੀ ਵੀ ਕਿਸਮਤ ਸ਼ਬੀਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਅੱਖਾਂ ਖੋਲ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਕੀ ਮੇਰੇ ਦਾ ਚਿਹਰਾ ਏ ਹਰ ਤਰਫ ਅੰਧੇਰਾ ਏ ਬਾਬਾ ਤੇਰੇ ਵਾਂਗ ਮੇਰੀ ਧੀਤ ਮੁੱਕ ਗਈ ਇਤਨੇ ਨੇ ਦੇ ਮਾਰੇ ਲੈ ਚਲੋ ਜੇ ਜੋੜਾ ਆ ਇੱਕ ਵਾਰੀ ਹੱਥ ਜਾ ਕੇ ਸਿਰ ਤੇ ਰੱਖੋ ਹੱਥ ਜਾ ਕੇ ਸਿਰ ਤੇ ਰੱਖੋ ਮੈਂ ਅਗਲਾ ਵੇਣ ਕਰਾ ਤੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਆਵਾਜ਼ ਜ਼ਿਆਦਾ ਹੋਵੇ ਰਾਜ਼ੀ ਦੇ ਕੱਟੇ ਬਾਜ਼ੂਆਂ ਦੀ ਕਸਮ ਹੈ ਐਸ ਵੇਣਾ ਤੋਂ ਵੇਣ ਕੀਤਾ ਕਰਬਲਾ ਦੀ ਨਗਰੀ ਹੱਲੀ ਹੈ ਸ਼ਾਮ ਅਲੀ ਮਦੀਨਾ ਹਲਿਆ ਸ਼ਬੀਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਤੇਰੇ ਸਾਹ ਖੇਲ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਪਾ ਪਾਇਆ ਸਮੁੱਕ ਗਈਆ ਪਸਲੀਆਂ ਵੀ ਟੁੱਟ ਗਈਆ ਦਾਦੀ ਵਾਂਗੂ ਪਾਸੇ ਤੇ ਜੋ ਹੱਥ ਆ ਗਿਆ
इस तो वड्डी कसम नहीं, मैं मातमियां दे डर तो अगला वैण नहीं पड़ता, क्योंकि मैं जख्मी भी हो शहीद वेखन मातमी मैं फिर प्यादा याद हुने माफी दियो मैं वैण ना पड़ा अगला, या कम अज कम तू इतनी हाय कर ले जिवें हुसैन दी धी चांदी है, वादा कर मेरे नाल जे तू हुसैन दी धी दी जवारी करना चाहना है फिर बीबी वास्ते हाय कर लेंगे। मैं जुमला पढ़ के जा रहा हुसैन दा रूह परवाज कर गया, इमाम सज्जाद भेड़ दा मैया चा के तुरिया है, एक गली च गुजरे मकान दी छत ते कर ते जिंदे हाथ च वजनी पत्थर है, इस हुसैन दी धी दे मैया ते पत्थर मारे है, काफिर दा बाबा तड़पिया है, अकल मार के दे अरश को हले दे माया को मरे दे, फिर मेरी दादा सो कसूर केरा। अच्छा सारे सिर से बुल सदे रो के पे आदर आरिश को हले दे माया को मरे दे, फिर मेरी दादा सो कसूर केरा है, आरिश को हले दे माया को मरे। अच्छा मैं पढ़ देना, अच्छा चलो अगला मैन भी सुनता जा, अच्छा के सिर से रख, अच्छा के नल पानी पिलाओ, पानी दे बच्चे पानी दे, इन पानी पिलाओ, अच्छा के सिर से रख, अच्छा के सिर से रख, जिगर पे हाथ रख मैं सदन पड़ जावा, छबील दी आवाज दी सजाद ना लई तो सुनावेया रो के पिया दी याद तेरी याद ही है, हां मेरे दुखा दी है बाबा मैं सजाद को लो लंग कर रहा दिया अदी मेरा कल्ला सजा। अच्छा रो के सैयदा दे अरश को हले दे माया को मरे दे, फिर मेरी दादा सो कसूर केड़ा है अरश को हले दे। मोमिनीन नवाबे करबला के